ናይ እግዚኣብሔር ሰላም ንኣኻትኩም ይኹን። ኣብ ዝተፈላለየ ክፍልታት ዓለም ዘለኹም ተኸታተልቲ ኬብሮን ዓለምለኻዊ ሃዋርያዊ ኣገልግሎት ከመይ ቀኒኹም? ኣነ ሓፍትኹም ፌበን ኣብዚ ዘለኹ። ከምቲ ኣቐዲምኩም ሰማዕኩምሞ ብናይ እግዚኣብሔር ሰብ ሃዋርያ ሓነሽም 96 ሚስጢራት ቃል ኣምላኽ ዝብል ኣብ ወርሒ 11 ጅምር ትምህርቲ ኣሎ። ብዛዕባኡ ቁሩብ ክብል ኢለ እዚ ቤት ትምህርቲ ኬብሮን ትምህርቲ መፅሓፍ ቅዱስ ከም ትፈልጥዎ ቅድሚ ሕጂ 4 ግዜ ብሰርቲፊኬታ መሪኦ ከምኡውን ብዲፕሎማ ሕጂ እውን ብዲፕሎማ እንዳመሃረ እዩ። ክልተ ብሰርቲፊኬት እውን ክልተ ክላስ ብማዕረ ማዕረ ድኸይድ የምህር ኣሉ። ብዙሓት ተምሃሮ እዮም ዝመሃሩ። ከምኡ ውን ፀጋ ኣምላኽ ኣብ ወንጌላት ዝብል ብናይ ዙም ብላይፍ ማለት እዩ ዳይረክት ካብ ዝተፈላለየ ዓለም ካብ ኣፍሪቃ ኣለው፣ ካብ ሶማልያ፣ ካናዳ፣ ኤሜሪካ፣ ኣብ ኤስያ፣ ባዕ ስዑድ ዓረብ ካብ ዝተፈላለየ ክፍሊ ዓለማት ኣትዮም ዝመሃርዎ እዩ። ኣነ ውን ሓንቲ ካብኣታቶም ተማሃሪት የ ዘለኹ ናይ ዞም ትምህርቲ ማለት እዩ። ኣዝዩ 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 ዓሚቕ ምስጢራት ቅድሚ ሕጂ ኣስተባሂልናሉ ወይ ተረዲእና ዘይንፈልጥ ምስጢራት ዝሓዘ ትምህርትታት ኢና ንመሃር ዘለና። ሕጂ እውን እሱ ኣብ ወርሒ 9 ናብ ምውድኡ ገፅ ይመፅእ ኣሎ። ወር 11 ትምህርቲ ብመገዲ ዙም ክኽፈት እዩ። ኣብዚ ወር 11 ዝኽፈት ዓሚቕ 96 ምስጢራት ቃል ኣምላኽ እዩ ዝብል ኣብዚ ተሳተፍቲ ንክትኮኑ ኣነ ሓንቲ ከምስክር ኮይነ ከምኡውን ክዕድመኩም ኢለ ኣብዚ ዘለኹ። እዚ ትምህርቲ እዚ ይኣምነ ካብቲ ቅድሚ ሕጂ ዝተማሃርክዎ ዋላ ሕጂ እውን ብዝሪኦ ዘለኹ ትምህርቲ ኣብ ሂወተይ ዘምፅኦ ዘሎ ለውጢ ዓሚቕ እዩ። ሂወትካ ዝልውጥ እዩ። ከም ፍልጠት ጥራሕ ኮይኑ ኣብ ርእስካ ኮፍ ዝብላ ኣይኮነን ንክስጉም ኣብቲ መንፈሳዊ ሂወትካ ብዙሕ ንክትከይድ ዝገብረካ ትምህርትታት ስጋብ ሕጂ በዚ ኬብሮን ትምህርቲ መፅሓፍ ቅዱስ ተለቂቁ ሕጂ እውን ሓድሽ ትምህርቲ ኣሎ። ኣይሕለፈኩም። እዚ ትምህርቲ ኩሉ እዩ ክምሃሮ ዝኽእል ኩሉ ብጎይታ የሱስ ክርስቶስ ዝኣመነ ክምሃር ዝደሊ ክምሃሩ ይኽእል እዩ። ዋላ ሓንቲ ድሕረ ባይታ ይሓትትን እዩ። ዋላ ኣገልገልቲ እውን ክምሃሩ ኣነ ዘተባብዕ ማለት እዩ ፓስተራት ኣብ ዝተፈላለዩ ዘሎ ምክንያቱ ናይዚ ትምህርቲ እዚ ዳይረክተር ሃዋርያ ሓነሽም መምህርን ዳይረክተር ናይዚ ትምህርቲ ከም ንፈልጦ ኣብ ናይ ዩቲዩብ ኣገልግሎት ብናይ ፌስቡክ ብጣዕሚ እቲ ዘምፅኦ ምግላፃት ኣዝዩ ዝገርም እዩ። ሕጂ በዚ ሰዓት እዚ ዝዕድል እዚ ንኩላና ከይሓልፈና ኣነ ምሳኻትኩም ኣብኡ ኣለኹ ክንመሃር ክንምዝገብ እየ ዝዕድም። ጎይታ የሱስ ባረኽኩም። በረኸትኩም ብዙሕ እዩ። ሻሎም ሻሎም። ሰላም ኣምላኽ ንዓኻትኩም ይኹን። ኣብ ዝተፈላለየ ኩርናዓት ዓለም ዘለኹም ኬብሮን ሚኒስትሪ ትምህርቲ ንኩላና ኣዳልያ ስለ ዘላ ኣብዚ ከዓ 96 ዝተፈላለየ ዓይነት ትምህርቲ ጠቃሚ ረባሒ ዝኾነ ትምህርትታት እግዚኣብሄር ዘዳለዎ ብሃዋርያ ሓነሽም ጀሚሩ ክጅመር ስለ ዝኾነ ንኸይሓልፈኩም ኣብዚ ትምህርቲ እዚ ንክትካፈሉ ብክብሪ ትዕድመኩም ኣላ ቤተ ክርስትያን። ዝጅመረሉ ግዜ ከዓ ወርሒ 11 ዕለት 1 ስለ ዝኾነ ቀልጢፍኩም ንክትምዝገቡ ብክብሪ ትዕድም ኣላ። እግዚኣብሄር ይባረኩም። ንስኻትኩም ብሩኻት ይኹም። ሰላም ኣምላኽ ንኣኹም ይኹን። ኣብ ዝተፈላለየ ቦታ ኮይንኩም ነዚ መልእኽቲ ትከታተልዎ እዚ ካብ ኬብሮን ኢንተርናሽናል ኣፖስቶሊክ ሚኒስትሪ ዝመሓላለፍ መልእኽቲ እዩ። ሎም መዓልቲ ሓደ ዘሐጉስ ዜና ሒዘልኩም መፅእ ኣለኹ። እዚ ከዓ እንታይ እዩ? ብናይ ኣምላኽ ሰብ ሃዋርያ ሓነሽም 96 ዝተፈላለየ ኣርስታት ዓሚቕን ቅድሚ ሕጂ ዘይገለፁን ዘይመሃሩን ትምህርቲ እቲ ኣምላኽ ኣብ ልቡ ዘቐመጡን ዘመናት ኣብ ልቡ ኣቂርዎ ዝነበረ ትምህርቲ ክምህረና እዩ። እዚ ትምህርቲ እዚ ዝጅመረሉ ግዜ ወርሒ 11 ኖቨምበር ዕለት 1 ጀሚሩ እዩ እቲ ትምህርቲ ዝጅምር። ትምህርቲ ዝካየደሉ መንገዲ ከዓ ብዙም እዩ ማለት እዩ። ኩሉ ግዜ ሰሉስን ሩቡዕን በቆፃፅራ ሾደን ሰዓት 9 እዩ ዝጅምር እዚ ትምህርቲ። ስለዚ ናይዚ ትምህርቲ እዚ ተጠቀምቲ ክትኮኑ ኬብሮን ሚኒስትሪ ትዕድመኩም ኣላ። ኢቨን ሰዓት 9 ብናይ ኬብሮን ኣቆፃፅራ ዘይጥዕመኩም ሰባት ዋላ እንድሕር ሓሊፉኩም እቲ ትምህርቲ ምስ ሓለፈ ኣቲኹም ክትመሃርዎ ክትሰምዕዎ ክትፅሕፍዎ ትኽእሉ ኢኹም። ብፒዲኤፍ ተዳልዩሎ ኣፖስትልካ ዳይሬክት ብዙም ብላይፍ ድምህር ማለት እዩ። ስለዚ ናይዚ እዚ ትምህርቲ እዚ ተጠቀምቲ ክትኮኑ ንዕድመኩም ኣለና። ኣይሕለፍኩም። እግዚኣብሄር ይመስገን። ፍሉይ ዝኾነ ዓሚቑ ዝኾነ ትምህርቲ እግዚኣብሄር ኣዳልዩልና ኣሎ ኢየሱስ ክርስቶስ ጎይታ። ስለዚ ነዚ ትምህርቲ እዚ ልብኹም ዘንቀለ ክትመሃሩ ትደልዩ ሰባት ኣብቲ ስክሪን ዘሎ ኢሜል በቲ ኢሜል ክትምዝገቡ ትኽእሉ ኢኹም። እንደገና ከዓ ቴሌፎን ደዊ ኢልኩም ዝበለፅኻ ሓበሬታ ክንሕብረኩም ንኽእል ኢና። ንስኻትኩም ብሩኻት ይኹም። ሻሎም ሻሎም። ኩልኹም ህዝቢ ኣምላኽ ሰላም ንዓኹም። ሎም መዓንቲ ሓደ ሓድሽ መልእኽቲ ሒዘልኩም መፅእ ኣለኹ።
بهاور حنش مستدالو تمرتي تيس عن شدشتن كفال زحازة كاب علت حادة ورحي عصر تحادة زجمر بزوم تداري قالو نزخت كافرو تداليو دما أبتحت أدراش لكم بو توكسونا نسخاتكم بروخاتكم ناجزا بير سلام أبتفل علي كورن عالم كنكم نازمة لبتكاتلو لوم معانتي بسرات إذا لكم مسئل لكم أسرو معانتايو كعب ألات حادة جمر والعصر تحادة بحواريا حنا شميتوبيا نكبابي تسعان شو بلشتن زكاون عرست زهازة مصحف قلو استمرتي بزوم تجميرو له سلاز استمرتي زكاية للبوطا وألات ببزل لكم مكانو بزوم سلاز قونا روه سولوسن روه بأني تو بروغرام مالاتيو سلازي كل دخاتكم عبزي مادا بزي من انتان كتكافلو تمارو الماكتكونو نزي مالاتي محالف لكم داقيما كنا قرأوكم ألات حادة ورا عصرت حادة تمرت جمرة اللي كل شعر ما سولوسن روبئن مشت كاب ساعات تشعات تمالاتيو بنا أوروبا قواصرة كجمريو سلازي كل دخاتكم دلواتكونو كعال عملاك الزالب كلو هزبي ساعان فلتات تافئل بي سلازي كاب تفع زرحنانا كعال تراي كعالو دماء ليهو يبل فووسهم سلازي كعالو كمسي كفووسن سلازي عبد تسعان شو بلشتين مشام ناعخا ويناعخي قلع عرستا لكم سلازي تدالكم مصوم تقرحو تبارهم شالوم شالوم هزب عملاق عبتفالة ليكورنا عتزل لكم لما عنتي حادة بتعمي دس دبل زحقوس مالاختي ويكا بسرات حيزل لكم كاريبا لكم نسو دماني كنم حجي بأبوستل حناشم تمهيركم تخوني اخم سرتيفكيت ديبلوما ويدمانايزو معقل قلوت حجي دماني بزتفلا ليه بتعمي بكا فلوي زخونة تمرتي تزقاجي له ازي تمرتي دماني تسعان شدشتن ار استتات بكا نهيوتكم زتاكم نحداركم زتاكم ماربابراكم زتاكم بكا خب كل نقرات سني بكا زبارخوكم تمرتي تداليو لو إذا تمرتي زنماني بزوم يزكايد بزوم سولوسن روعن ساعات شعات تجمبر مالتيو سلازي كتمز قبو خطابا باعكم مدالي بزي قدس كنم حجي تماهيركم ونطوهنكم إذا فلياتا رستات سلازو خواني إذا رستدنماني باكا خمتك عال زبلو كعال كان إقري مبرحة المقردين ما برهان زبلو سنين نابهي واتكم برهان زهب كعالات نابهي واتكم دماني بكا زساقا قراكم كعالات سلزو خوني تمزقوبو إلي كحب ريدالي إذن عايزوم تمرتنا كايدو دماني سولوسن روبعن ساعت شعاتة إليكم نيري ولا تريد عامكمون بدحري بجروب جيرنا بفيسبوك كنصدو إنا ولا بدحريو ولا بكابكالي معالتي خسامعوه تخوليوهم ناسراحكم مكينان نزوركم تدمس خسامعوه تخوليوهم تبي دي اف دماني عاب ايدكم كباسحكم يو سلازي نسخاتكم بروخاتيوهم سلازي بازب تحت زولو ايميل جيركم تمزقبو تتمرتز جمرولو معالتي الات حادة نوفمبر يخ جمر الات حادة ورح عصر تحادة يخ جمر تمزقبو يوهم نسخاتكم بروخاتيوهم سلام أملاخ بقويتا بيسوس كرستوس نعاقاتكم يخون بمولوكم أب عالم زلقم نزمة دبزت كاتاتلو حاوكم منقس كاب كيبرون عالم لخاوي هواري وبيتا كريستياني لو مقاني فولي زخوانة حدش دخوانة بسرات حيزلكم متقلقو بهواري حنشم إتوبيا بزوم ناي تيسعان شدشتن زتفال علي أر استزحازة مرت تداليلو إزي بعينو تفولي دخوانة نهيوت كن مرحلو نقل قلوت نخول لخط أغمان نارغل حدشن كرم حجي زي تمهارنين زير عنين زقرمن زدن قنت مرت تدالي سلدلو نزع قدموكم يا أبسترخي بدلخو مغنياتو مصحف قدس كزارب كله أب إسياس حمسان أربعة عصر سلستخم زيبن كلهم دك خاب جزء أبير زتمهارو خونيم سلام دك أخبزيح سلدبل نزن قدموكم علون سلامكم كبزح أقول قلتكم كبزح هيوتكم كبزح تدالي كلهم نزي تعديمكم علقم نزت مرتزقة مهارو تدالي كل خاتكم بزا ابتحت تتصحيفو دولة أدراشة تمزقو تمرتد جمارة اللقاني علات حادة ورح عسر تحادة خلتشعن عسران حاداني إذا تمرتزي قديمو ما انتان كي حالفكم أقديمكم بتا ابتحت تتصحيفو دولة أدراشة تمزقو كموين بتا ابتحت تتصحف لكم سلك قطري حتو دخونا نقرد لكم كتنقرونات خوليكم نسخاتكم بروخات إخوم